ته منهنجو هي معصوم ٻچڙو بانبڙا پائيندو پائيندو اچي باهه ۾ پوندو آ. الله جا رسول! مان پنهنجي ٻچي کي کڻي پري ڪندي آ. وري بانبڙا پائيندو پائيندو اچي باهه ۾ پوندو آ. او منهنجا سهڻا نبي! مان پنهنجي ٻچي کي بچائيندي آ. ڇو جو ماء پنهنجي ٻچي جي مٿو ڪک به برداشت نه ڪندي آ. منهنجا سهڻا محبوب منهنجي دل نه چاهندي آ ته منهنجي معصوم ٻچي لختي جگر کي باهه جو ڪو اچي. الله جا رسول مان هڪڙي عورت ذات آهيان، هڪڙي ماء آهيان، منهنجي دل نه ٿي چوي ته منهنجي ٻچي کي باهه ساڙي. او منهنجا سهڻا نبي! پوء اهو الله جيڪو پنهنجي ٻانهن جي مٿون 70 ماڻهن کان وڌيڪ مهربان آ. او منهنجا سهڻا محبوب! اهو الله پنهنجي ٻانهن کي قيامت جي ڏينهن جهنم جي باهه ۾ ڪيئن ساڙيندو؟ حديث ۾ اچي ٿو سائين جن پنهنجو ڪنڌ مبارڪ هيٺ ڪيو. ڇو جو هڪڙي ست پوري جا مسلمانو اسان جو سهڻو نبي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ڪڏهن به پنهنجي مرضي سان ڪونه ڳالهائيندا ها. قرآن ٿو فرمائي والنجم اذا هوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى. قرآن ٿو فرمائي رسول الله صلي الله عليه وسلم پنهنجي مرضي سان ڪونه ڳالهائيندا ها، لفظ خدا جي ذات جا هوندا ها، زبان محمد مصطفيٰ جي هوندي هئي. الله سائين پنهنجي محبوب کي حڪم فرمايو، منهنجا سهڻا محبوب، اها عورت جيڪا توهان وٽ سوال کڻي آئي آ ته الله سائين پنهنجي ٻانهن کي جهنم جي باهه ۾ ڪيئن ساڙيندو؟ حالانڪه رب سائين پنهنجي ٻانهن جي مٿون 70 ماڻهن کان وڌيڪ مهربان آ. او منهنجا سهڻا محبوب هن عورت کي خوشخبري ڏي، پر قيامت جي ديوار تائين پنهنجي امت کي به خوشخبري ڏي ته هائو مان رب پنهنجي ٻانهن جي مٿون 70 ماڻهن کان وڌيڪ مهربان آهيان. او منهنجا محبوب جنهن جي به دل ۾ رائيء جي داڻي برابر ايمان هوندو، شرڪ ۽ ڪفر کان پاڪ هوندا. او منهنجا محبوب مان رب قيامت جي ڏينهن ڪلمي جي ايمان جي ڪري معاف ڪري جنت ۾ وڃائي ڇڏيندومانس. ايڏو الله سائين مهربان آ، ايڏو ڪريم آ ته منهنجا محترم ساٿيو اڄ مان توهان وٽ اهو پيغام کڻي آيو آهيان ته توهان ۽ اسان کي گهرجي ته پنهنجي رب سان تعلق مضبوط رکون، پنهنجي رب جي ذات سان دوستي رکون، اٿندي ويهندي پنهنجي پروردگار کي ياد ڪيون، هن دل جي اندر محبت ۽ پيار ۽ يادگيرو رب جي ذات جو هجي، انهي جي ڪري الله سائين فرمايو، ومن اعرض عن ذڪري فإن له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ قال رب لم حشرتني اعميٰ وقد ڪنت بصيرا. الله سائين فرمايو، جنهن شخص منهنجي ذڪر کان، منهنجي قرآن کان، منهنجي نماز کان، منهنجي گهر مسجد کان منهن موڙيو، مان ان جو گذران تنگ ڪري ڇڏيندس، ڀلي ڪروڙ پتي ڇو نه هجي، ارب پتي ڇو نه هجي، لکا پتي ڇو نه هجي، بنگلن ۽ محلاتن جو مالڪ ڇو نه هجي، سون ۽ چاندي جو مالڪ ڇو نه هجي، ڪارن ۽ پيچارن جو مالڪ ڇو نه هجي، صدر يا وزيراعظم ڇو نه هجي، الله سائين فرمايو منهنجي ذڪر کان، منهنجي قرآن ۽ نماز کان پري ٿي ويندو، مان گذران تنگ ڪري ڇڏيندس. هر انسان، هر مسلمان پريشان آ، معيشت جو مسئلو آ، روزگار جو مسئلو آ، نماز اسان کان ختم ٿي وئي، قرآن جي تلاوت اسان مان هلي وئي، خدا جو ذڪر اسان منجهان هليو ويو، اسان جي دلين مان چين، سڪون، قرار ختم ٿي ويو، اسان جي گهرن مان سڪون ختم ٿي ويو، برڪت هلي وئي. انهي جي ڪري منهنجا محترم ساٿيو، الله سائين فرمايو، الا بذڪر الله تطمئن القلوب، او مسلمانو خبردار، متان توهان ائين سمجهو ته اسان جي دل جو سڪون ۽ اطمينان دنيا دولت آ، متان توهان ائين سمجهو ته اسان جي دل جو سڪون ۽ اطمينان بنگلا ۽ محلاتون آهن، متان توهان ائين سمجهو ته اسان جي دل جو سڪون ۽ اطمينان باغ باغيچا، هي ٻنيون ٻارا، هي نوڪر چاڪر اسان جي دل جو سڪون ۽ اطمينان آ، هي چيئرميني، هي ناظمي، هي صدارت، هي وزارت، هي ڪارخانا، هي فيڪٽريون، هي سون، هي چاندي اسان جي دل جو سڪون ۽ اطمينان آ. قرآن ٿو اعلان ڪري، الا بذڪر الله تطمئن القلوب، او مسلمانو خبردار، توهان جي دل جو سڪون ۽ اطمينان ناهي ته مان رب جي ياد ۾ آهيان. نه دنيا سي نه دولت سي نه گهر آباد ڪرني سي تسلي دل ڪو ملتي هي خدا ڪو ياد ڪرني سي. خدا جي ذات جو قسم آ جيڪو الله کي ياد ٿو ڪري ان کي ننڊ به سڪون واري، ڀلي 500 روپيا ڏهاڙي ڪمائيندو، پنهنجي ٻچن جو گذر سفر به ڀلو هوندس، پنهنجو به گذر سفر ڀلو هوندس، حلال روزي ڪمائيندو، رب العالمين ان ۾ برڪت ڏئي ڇڏيندس. متان توهان ائين چئو ته ڪثرت آ، مال گهڻو آ، انهن وٽ برڪت آ. جيڪڏهن الله سائين برڪت رکي ته هڪڙي روپئي ۾ به رکي، الله سائين برڪت نه رکي ته ڪروڙن ۾ به نه رکي. ڪروڙين روپيا پيا وڃن برڪت نه هوندي ڪهڙي ڪم جي. پر ڪنهن مسلمان جي کيسي ۾ هڪڙو روپيو هجي برڪت هجي اهو ختم ئي نه ٿئي. ان جي مٿان ڪا پريشاني، ڪا مصيبت، ڪا بيماري سيماري، قرض مرض اچي ته اها برڪت چئبي. دعا ڪيو الله سائين توهان ئي اسان کي پنهنجي يادگيري ۾ رهائي. ته عرض پئي ڪيم الله سائين ڏاڍو غفور رحيم آ، الله سائين ايڏو ڪريم آ، ايڏو ڪريم آ جو رب العالمين معاف ڪري ته ٿورڙي ڳالهه جي ڪري معاف ڪري ڇڏي ان کان ڪوئي پڇا ڪرڻ وارو ڪونهي. انهيء جي ڪري حديث ۾ اچي ٿو رسول الله صلي الله عليه وسلم معراج واري رات منهنجي سائين صلي الله عليه وسلم کي جنت جو به سير ڪرايو ويو، جهنم جو به نظارو ڪرايو ويو. رسول الله صلي الله عليه وسلم معراج واري رات هڪڙي عورت کي جهنم جي اندر جلندي ڏٺو. نبي سائين ڏٺو ته عورت جا مٿي جا وار پٺيون پيرن سان ٻڌل آهن، ان جي چوپاس نانگ، بلائون ۽ مڇون ولاڙيون ويٺا آهن، ان جا ٻئي هٿ پويون پٺي سان ٻڌل آهن. نبي سائين فرمايو، ان عورت جي هيٺون باهه جا مچ جلايا پئي ويا، جيئن مڇيء کي پاڻيء جيئن مڇيء کي باهه تي پچائبو آ، ايئن عورت باهه جي مٿون ٻري پئي. الله اڪبر نبي سائين فرمايو، جبريل کان پڇا ڪيم، اي جبريل! هن عورت جو قصور ڪهڙو آ؟ هن عورت جو ڏوهه ڪهڙو آ؟ هيء عورت ته دنيا جي اندر نيڪوڪار هئي، هيء مائي ته دنيا جي اندر تهجد گذار هئي، پنج وقت نماز به پڙهندي هئي، ذڪر به ڪندي هئي، تلاوت به ڪندي هئي، درود به پڙهندي هئي، پر ڪهڙي ڳالهه جي ڪري هتي جهنم ۾ آئي آ؟ اهو ٻليء جو ننڍو ٻچو آ، جيڪو هن جي منهن جي مٿون رانگوٽا پائي ٿو، چڪ به هڻي ٿو پيو. نبي سائين جبريل کان پڇا ڪئي، اي جبريل! هن عورت کي ڪهڙي ڳالهه جي ڪري سزا آهي؟ اهو ٻليء جو ٻچو هن جي منهن جي مٿون ڇو ڇڏيو ويو آ؟ جبريل عرض ڪيو، الله جا رسول! هائو، پر. تهجد گذار هئي. الله جا رسول واقعي هيء مائي دنيا جي اندر نيڪ نمازڻ هئي. الله جا رسول واقعي اها عورت دنيا جي اندر قرآن جي تلاوت به ڪندي هئي. او منهنجا سهڻا محبوب! اهو ٻليء جو ٻچڙو جيڪو ڏسو ٿا، جيڪو هن جي منهن ۾ چڪ به هڻي ٿو، رانڀوٽا به پائي ٿو. الله جا رسول ان عورت ان ٻليء جي معصوم ٻچڙي کي ٻاري ڇڏيو هو، قيد ڪري ڇڏيو هئائين. پوء بکن ۽ اڃن جي ڪري اهو ٻليء جو ٻچو تڙپي تڙپي مري ويو. پوء آخري وقت ۾ زبان حال سان ان ٻليء جي معصوم ٻچڙي رب سائين کي التجا ڪئي، يا الله مان به تنهنجي مخلوق آهيان، الله مون کي تو ئي پيدا ڪيو آ، يا الله جيئن هن عورت منهنجي مٿون رحم نه ڪيو آ، تون به هن جي مٿون رحم نه ڪجان. جبريل عرض ڪيو، الله جا رسول ان ٻليء جي معصوم ٻچڙي جي بد دعا جي ڪري الله سائين هن عورت جي زندگي جا سمورا اعمال، سموريون نيڪيون ختم ڪري هتي جهنم ۾ اچي پهچايو آ ته ياد رک مسلمانو! جيڪڏهن انسان ٿورڙو به گناهه ڪري ٿو، ٿورڙي به غلطي ڪري ٿو، جيڪڏهن رب العالمين کان معافي نه ٿو وٺي ته اها ٿورڙي غلطي به هن کي قيامت جي ڏينهن جهنم جو ٻلو بڻائيندي. نبي سائين فرمايو، وري معراج واري رات مان.